السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت سے ٹھیک ہے، میرا نام عمر ہے، ماتا سے بھی ٹھیک ہے، میں عام نہ ہوں گا۔ اللہ تبارک و تعالی شانو نے فرمایا میرے محبوب دی نبی نہ شکری نہ ہوئے۔ رب تلا گوارا نہیں کیتا، رب تلا کافر سبحان اللہ۔ کہ میرے محبوب دی سیدھی لائن ہو رہی ہے، نہ کوئی ماں پلی پوے تے نہ کوئی پیو پلی، سبحان اللہ، نہ ماں کافر ہوے نہ پیو کافر ہوے، کوئی بھی کافر نہ ہوے۔ وقت چے جڑا نا اے گل بھی اج کل چلی رہی ہے، حضرت ابراہیم علیہ السلام دا والد بنا آزر جڑا نا آکھا جاندا ہے، آزر نہیں تارف نہ چاہے تارف نہ چاہے حضرت اسماعیل تسلیم نبی نکاح کے دوبارہ نکاح کے آپ نے بن شادی کی حضرت سیدنا ابراہیم علیہ السلام تسلیم آپ ابراہیم ملک شام کو دوبارہ مکہ المکرمہ بل تشریف گرنے، سبحان اللہ، دوبارہ تشریف گرنے آپ دروازے دے وچ ہیں، میں صاحب جلدی جلدی دور کے ہو رہے ہیں، سواری بس حالات ہی عجیب غریب ہو گئے، فرمایا اچھا چلو میں پتھر گن کے آنی ہوں، پتھر چا کے آنی ہوں، تسیں تے پتھر دے تے کھڑے تلے نہیں لاونا، پتھر دے تے کھڑ بنو، میں تیرے کھڑ دے توازو میں کر گنا، اور میرا دل کرے گا میں تیری توازو کروں، تیری خدمت گزاری کراں، تو کو روٹی پکا کھواواں، نال جلاں میں تیرا سر، نال میں جلاں میں تیرے دھواں تیرے تیرا زلفاں میں کو سمارا، اور نال میں تیری توازو کراں، تیری خدمت کراں، بزرگ نظراں دے انہاں کھے نہیں میں جلاں ہو گیا، بلکہ تساں آخری میرا پیغام یہ دے دیا، بلکہ آخری پیغام یہ دے دیا، جس وقت اس میں ہی لانے اور نالے پچھنے اے دسو کہ بیٹا تیرا گزر اوقات کی نے تھی نہ پائے، انہیں آکے سنے اندر سنا تھی نہ پائے، سبحان اللہ، گزر اوقات بڑا سنان دا پیا ہے، بڑا اچھا ٹائم پاس تھی نہ پائے، بسر اوقات اچھا ہونا پائے، گھر دے وچ ملی پئی جیسی سونی ملی، سبحان اللہ۔ اچھا اے دسو ہر چیز رہے جیسے ہر چیز رہے، اس وقت دی گل ہے، کڈن 4000 سال پہلے، کتنا 4000 سال پہلے نئی صاحب کو جواب دیتا کہ جلا انہیں جواب دیتا اج تک بھی جلی حروف دے نال لکھیا پیا ہے، سبحان اللہ، جڑے اللہ تعالیٰ دے محبوب بندے ہوندے نے، اللہ کریم نے فرمایا کہ او جڑے محبوب میرے بندے ہوندے نے وہ کرے نہ شکر سے ہوندے، آپ نے فرمایا بیٹا جی سب اسماعیل آوے نا، اتفاق ہی ائی ہو جائے دوہاں دفعہ حضرت اسماعیل علیہ السلام نال ملاقات نہیں،
अच्छा बेटा आज मैंने जिस वक्त उन्हें बताया अपने दरवाजे की चौखट को काबू रखे अपने दरवाजे की चौखट को काबू रखे चौखट जरा ना तेरे घर की हिफाजत कर حضرت سیدنا ابراہیم علیہ نبی جنا علیہ الصلوۃ والتسلیم حضرت ابراہیم علیہ السلام جد الانبیاء سرکار صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ میرا دادا علی کہانی جو گزرے حضرت ابراہیم علیہ السلام چلے گئے حضرت اسماعیل علیہ السلام تشریف لینے آپ نے فرمایا کہ آج ہنج لگتا تھا جی میرا ابا آج میرے ابا نے خوشبو آئی پانی میں لگتا ہے کہ جی میرا ابا جان جی میرے ابا جان تشریف جھلنا ہے میرے ابا جی تو خوشبو آئی پی ہے انہیں کہ ایک بزرگ ہیں تو انہوں نے یہ نہیں گل کی تھی تو میں انہیں یہ جواب دیتا انہوں نے آخری جملہ یہ رکھا اپنے گھر کی چوکٹ قابو رکھا سنیا یہ جڑا چوکٹ تیرے گھر کی حفاظت کرنے والی ہے ایک قابو قابو رکھا اللہ کریم نے فرمایا کہ مبول بھی دادے میں شکر ہو سکتی گل پیچھے والی یعنی کہ جتھے آپ تمہید بدی آتی گل سمجھ جائے تو ملاد ہر جیسا پڑھنا ہے تہالی جڑا نا صرف تو اکو تمہید ہم طور میں آج کرنا پیاں کہ اللہ تبارک و تعالی شان ہونے اپنے سونے مبعوث پاک علیہ السلام کو حضرت آدم علیہ السلام کو لا کے حضرت عبداللہ پاک تک حضرت اما حوا پاک کو لا کے حضرت اما آمنہ تک رضی اللہ تعالی عنہا کہ آپ جڑا نا پاک پشتہ تے پاک رہنے دے وچ آویں یعنی میں ثابت اے کرنا دلال دو اچھا اس تو بعد حضرت ابراہیم علیہ السلام ایک گل کر کے چلے جان حضرت اسماعیل علیہ السلام ایک گل جلن فرمائیے آپ نے فرمایا آمن علی میرے ابا پاک تے او تری فاضل بتا رہے آخین آخین اس بغنو اس گھر علی نو قابو رکھا اس گھر علی نو قابو رکھا اے جلن تیرے دروازے کی چوکٹ ہوئے تیرے گھر دی حفاظت کرن والی ہے اور نالے نبوت دے لائق دی نال نبوت لاگری اور میرے سونے میٹھے محمد دی دادی بن والی دادی بن کے نہ بنی گل ایک رہنا پیان سرکار صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ میں پاک پشتوں کے پاک رحمہ دے وچوں آیا سرکار صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ جس وقت میرا نور چلدا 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 حضرت آدم علیہ السلام بھی جس وقت آپ دے سرب پاک دے وچ آیا اور آپ دے جس وقت سرب پاک دے وچ آیا حضرت آدم علیہ السلام بھی جس وقت توبہ قبول کی گئی حضرت آدم علیہ السلام خود فرمے نے کہ میں 300 سال تک اللہ تعالی دی بارگاہ دے وچ عرض کرے مرے گیا کہ یا باری تعالی تو مہربانی فرما یا باری تعالی مہربانی فرما ایک دی وار جانا میرے دل دے خیال آئے جب میں اکھ کھولی ہم اور جس وقت میں بھی کہا اس وقت لوا محفوظ دے تے لا الہ الا اللہ محمد رسول اللہ لا الہ الا اللہ دے نال محمد بنا جڑا ہوا سبحان اللہ حضرت آدم علیہ السلام دی توبہ قبول تھی آپ دے صدقے دے نال حضرت سیدنا نوح علیہ السلام دی کشتی کنارے لگی آپ دے صدقے دے نال اور حضرت سیدنا یوسف علیہ السلام آپ جڑا ہے نا جس وقت آپ کو عزت بھی ملی آپ دے صدقے ملی سبحان اللہ گل سمجھ آ جائے سارے جو عزت ملی ہے جس تارات بیتانا امتحانات آندے ہیں انبیاء کرام گزردے ہیں آزمائشن تو امتحان تو تے سرکار صلی اللہ علیہ وسلم دا وہ آدن آپ دا نور پاک ہائی تے اللہ تعالیٰ کی نور پاک دے سب کے نال آپ دے توسل پاک دے نال اللہ تبارک و تعالیٰ شانو شاکو پاک پار پچھانا بات پچھنا سال پچھنا رہے ہیں سی ملاد مناونا جائز ہے یا نہ جائز ہے ہاں جی ملاد پاک بڑے ادب و احترام نال منایا گیا
اس وقت وہی چیز موجود ہونا ہے جنہاں اللہ تبارک و تعالی شانہ نے اپنے پیارے محبوب پاک صلی اللہ علیہ وسلم کے نور کو پیدا کیا۔ سب تو پہلے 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 کوئی چیز بھی نہ آئی۔ اچھا یہ سوال کیتا جاندا کہ نور قرآن پاک دے قرآن آکھا قل انما انا بشر مثلكم یوحى الی انما الہکم الہ واحد۔ قرآن پاک دی آیت کریمہ اللہ تبارک و تعالی شان نے فرمایا کہ اے بھی میں تو بیان دیتی تیرے نام قل انما معبود تسا آکھ دے۔ اللہ کریم نے فرمایا قل تسا آکھ دے ہر اللہ تبارک و تعالی شان نے یہ بدا کر کے فرمایا کل ان مانا بشر یوحا الی میں تمہارے جی بشر ہاں یہ بدا کر کے میں پہلے بھی عرض کر گیا حضرت عیسیٰ علیہ السلام کو جی خدا دا بیٹا منن بیٹا جڑا نہ تسلیم کرنا شروع کر دتے تے یہ جڑا نہ لوگ نہ کو رب دا شریک کرنا شروع کر دتا۔ یوحا الی انما الہکم الہ واحد کہ میرے اوپر وحی اترتی ہے تو میں تو وحی کر رہا ہوں میرے اوپر وحی اترتی ہے میرے اوپر وحی اترتی ہے تو میں تو وحی کر رہا ہوں۔ ارے وحی دا اترنا اے وحی دا اترنا کو تھوڑا سرکار صلی اللہ علیہ وسلم نے آپ ارشاد فرمایا سونے سدھے پاک میری حقیقت کو میرے رب تو رسوا کوئی نہیں دے گا۔ سبحان مطلب تو سائیں دے چکر دے وچ رہ رہے ہیں اگر بشریت کی گل کر دوں بشریت تو تلے نورانیت اگر گل کروں نورانیت بھی تلے۔ اچھا اتنا میں چھوٹی ایک مثال میں دے دوں سرکار صلی اللہ علیہ وسلم آپ جناب سرکار کتوں تک بولو نا پتہ ہے کہ اج تک مورخین محدثین محققین سارے دے سارے ونن بیان کرن جتھو تک سرکار جان اتھو تک کوئی بیان کر نہیں سکتا۔ سبحان اللہ بس آخر کار وادن کہ نہ اتھا مشرق ہے نہ مغرب ہے نہ شمال ہے نہ جنوب ہے اتھا کوئی چیز کو نہ ہے صرف خدا ہے یا مصطفیٰ۔ سبحان اللہ اچھا سرکار صلی اللہ علیہ وسلم میں ایک نقطہ عرض کرنا پیا تاکہ جڑا نا بشریت تے نورانیت دی تک کو سمجھ آ جڑے اسا چکرے وچ پے ودے ہیں نا کیونکہ ہر تو سہ رسو کہ کوئی اگر دس دے وے بچھلانی جا تو نہ وجہ تو ڈاکو 15 20 ڈاکو کراشن کو چا کے کھڑے نہ تھاکو دسی دسی بولو نا سبحان اللہ ارے اُڈ کہنا ہے سن تے ایمان تے ڈاکو بھٹھے دے وچ تے انہاں دے چکر وچ کیوں آ گئے ہیں حضرت جبریل علیہ السلام رک دے اٹھا رک کے حضرت جبریل علیہ السلام 600 پرن دے مالک کے بیت المامور دے امام ہو کے اور نورانیت دے سردار ہو کے نورانیت دے بل چن گنو نورانیت دے سردار ہو کے یعنی ملائکہ دے سردار ہو کے آپ دی جڑا نا اتھے رکاوٹ سدرت المنتہا دے تے اتھے ہی رکاوٹ تھونی پئی ہے سرکار دے مشورے نے پن جبریل سارے نال کیوں نہیں جڑ دے جب جب بن پئی ہے آدم سوریا اسا اگا بن نہیں سکدے ایک اگا تھوڑا جا پل چل پوند سارے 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 سبحان اللہ سبحان اللہ۔ اچھا ایک میں جڑا نا اس گل کو حق تم کو پوچھ جا حضرت جبیر علیہ السلام سرکار کو مشورہ کرے گے یا رسول اللہ تسا تے مٹی دے بنے ہوئے تو تسا روکو جو جرن میں نور دا بنا ہویا جرن میری مجال ہے سدرت المنتہا کرو اگا میں وہی نہیں سکدا میری بیٹھا کی ہے اور میرا استقام ہی چاہیے میری رکاوٹ ہی چاہیے میں بن نہیں سکدا کملی والے تو صحیح نہ منو ہو سکتا تو کو نقصان پہنچے سبحان
ਬਾਕੋ ਨੁਕਸਾਨ ਪਹੁੰਚੋ ਨਾ ਮੰਨੋ ਕਮਲੀ ਵਾਲਿਆ ਨਾ ਮੰਨੋ ਯਾਰ ਸੁਲਾ ਨਾ ਮੰਨੋ ਯਾਜ ਨਾ ਮੰਨੋ ਇਹ ਬਤਾ ਕਿ ਮਤਲਬ ਤੇ ਕੋਈ ਨੁਕਸਾਨ ਠੀਕ ਹੋ ਯਾਰ ਰਸੂਲullah ਔਰ ਹਰ ਬਨੇ ਮੈਂ ਯਾਰ ਸੁਲਾ ਤੇਰੇ ਕੋ ਆਂਦਾ ਰਹਾ ਤੇ ਹਜ਼ਰਤ ਜਿਬਰੀਲ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਨੇ ਸਰਕਾਰ ਤੋਂ ਮਸ਼ਵਰਾ ਕਿਉਂ ਮਾਰੀ ਹਜ਼ਰਤ ਜਿਬਰੀਲ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਨੇ ਬਤਾਈ ਕਿ ਮੈਂ ਬੋ ਸਕੇ ਮਹਾਰਾਨੀਅਤ ਦਾ ਸਰਦਾਰ ਹਾਂ ਮਗਰ ਇਹ ਸਰਦਾਰਾਂ ਦਾ ਸਰਦਾਰ ਹੈ ਸੁਭਾਨallah لیکن حقیقت تمام حسین رکھ چکے ہیں سرکار صلی اللہ علیہ وسلم کی حقیقت کے بارے کوئی پتہ کہیں کوئی حضرت پیر میر علی شاہ صاحب رحمت اللہ تعالی فرمانا کوئی مسل نہیں ڈھونڈن دی چپ کر میر علی کا جا نہیں ہونا سبحان اللہ یار حضرت اعلی حضرت پھول میر علی شاہ صاحب رحمتہ اللہ جل جلالہ مکا سکتا سبحان اللہ تبارک و تعالی شان و کریم مدد دے زلف کی قسم ہے کہ چہرے کی قسم چاہنا ہے کہ اللہ کریم آپ کے جوانی کی قسم چاہنا ہے کہ آپ کے ٹرن کی قسم چاہنا ہے کہ تو شاید دسو کہ جیڑی چیز محبوب ہوے محبوب ہوے قسم اون کا چاہتا ہے سبحان میرے قسم کاند نعمت تیری قسم کھاندا لوگ میرے قسم کاند نعمت تیری قسم کھاندا لوگ میرے ناز کاند نعمت اللہ کریم نے فرمایا محبوب ہر ادا ہر ادا محبوب ہے میں تیرے کو یہ پوچھنا چاہنا تسی اے پہلے دسو اگر صحابہ کرام دی اگر اکھ دے تے تیر لگا اکھ نکلے تے کیندی بارگاہ دے وچ حاضر تھن مصطفی دی بارگاہ دے وچ حاضر ہوئے عرض کرن کمی والے اکھ دے تے تیر لگا اکھ نکل گئی سبحان اللہ سرکار صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا میں اندھی دی صداقت تے میں سردن نہیں لگا ہوا میں پروفیسر نہیں لگا ہوا او سونا کتا دارا آت صحیح میں محمد دری آکھے فٹ کر دینا سبحان سرکار صلی اللہ علیہ وسلم حضرت قطعہ دا فرمان کہ جس وقت میں آپ سرکار کو پھیلا پکڑا ہے سرکار صلی اللہ علیہ وسلم آپ نے اپنے لعاب دہن مبارک لعاب سرکار صلی اللہ علیہ وسلم نے آپ نے اکھ دا ڈھولا پکڑا تے فٹ کر دیتا حضرت قتادہ پاک آدھے نے سرکار میری اکھ صحیح کر دیتی اگر صحابہ کرام کو دکھ لگے بارگاہ نبوت دے دا جناب کملی والے سب دکھ لگی ہے سارا انتظام فرما دے میرے صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم آپ نے جڑا نہ انہاں دی بھوک ختم کر دتی ہے ارے میرے بھائیو جیندی اج وی سدھی سنی ہے اور نالے جنے دکھاں دے مٹ گئے جڑے پیاسے ہوئے آنن کئی کئی دن تک میرے بھائیو عرب دے وچ پانی جڑا نہ ملنا گوارا نہیں کرنا انہاں دے سفر قربان ونا کئی چیزیں تک وہ سفر کریں گے اور کئی پہاڑی علاقہ کئی چیزیں تک سفر دی بچے پیٹ دیا کے اور نالے پچھے ترسے رہنے ہیں سرکار دی بارگاہ دے وچ آنے نا سرکار رضا چھنے ہیں سبحان اللہ جی میں تیرے کو اے پوچھنا جدن سرکار دی بارگاہ دے وچ کیا اکشن آج آج تے انہیں کو یا آیا یا کیا یا رسول اللہ سارے سامنے تو تسا گلے تیرے والدہ بھی موجود تیرے والے بھی موجود بے شک دانے بعد وچ وصال کر جانے لیکن تیرے والے دانے ہم تو سی بس ادا دے کو پتہ ہے کہ ساری حقیقت اے سرکار دی حقیقت اے سبحان اللہ ثابت
سب تو عامل تے کامل سیابا کرام کرام انہیں دی تاریخ در سے چھوٹی ضعیف آیت کریمہ اور اے حدیث پاک نہیں کہ جڑی کئی صحابی راوی کیتی ہوئے ایسے ہی جڑا میں اتھا سکار یا اصل باہر تو فیل تھی کہیں یا ساکو تو دی ناکامی تھی کہیں نہیں صحابہ کرام آدم اصا جیرے ویلے سرکار دبوے دوتا بننے ہاں چھولیا بھر کیا سبحان اللہ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بارگاہ نبوت سب تو زیادہ حدیث پاک تحریر کرنے والے لکھنے والے یعنی کاتب حضرت ابو ہریرہ پاک سرکار صلی اللہ علیہ وسلم کی بارگاہ دے وچ آدم کملی والے سن دا بول رہے سن دا گل غور کرو نا تساں اے سن دا بہت کملی والے بھول گئے یاد نہیں رہنا پیا یعنی کہ ذہن کمزور ہے حافظہ کمزور ہے تو سرکار اتنی فرمایا ابو ہریرہ میں کیا کراں جڑا اللہ تعالی دیتے دیتے بس ٹھیک ہے نہ سرکار صلی اللہ علیہ وسلم نے فرمایا ابو ہریرہ سونا ابو ہریرہ یار ابو ہریرہ سرے ارے یار جو بنے ہوئے بات کیا خیال ہے تو خالی بن جاتا اے تے کریمیت دے خلاف ہے سونے آن میں آن بہن کو جو سوڑ دا بھل رہے ہیں ذہنے سے کشنی صحیح حدیث پاک در کملی والا سوڑا بہن کو جو بھل رہے ہیں سرکار صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایمے کہا چادر سبحان اللہ کیا کر کیا کر تمام صحابہ کرام لکھ چکے ہیں جو اتھے موجود ہیں صحابہ کرام آدم حضرت ابو ہریرہ پاک چادر تے بچھائی تو سرکار صلی اللہ علیہ وآلہ وسلم نے آپ نے انہیں دو دفعہ انہیں فرمایا اور میں تمہارے کو پوچھنا پیا زہری تے زہر کا شوق ہو جائے یادی پئی کیا کہا سرکار نے تو سرکار نے حضرت ابو ہریرہ کو فرمایا کہ ابو ہریرہ اپنے سینے دے نال لا اپنے سینے دے نال چادر کھڑا حضرت ابو ہریرہ پاک دا میں چادر سینے دے نال لئیے کہ جڑا کچھ پہلے بھولیا ہوا میں او وی یاد ہو گیا جڑا کچھ بعد وچ پڑیا او وی نہیں بھولیا سبحان اللہ یا رسول اللہ حق جاریہ یا علی چلو شکر ہے آپ خود بیان کرنے پہ اللہ تعالی نے ایڈا میرا ذہن تیز کر دیتے ایڈا تیز کر دیتے اس تو بعد میں بھولیا کو نہیں علماء کو پوچھو جتنا زیادہ تو زیادہ یعنی زیادہ حدیث پاک دے راوی حضرت ابو ہریرہ کیا خیال ہے سرکار صلی اللہ علیہ وسلم یہ وقت اللہ تبارک و تعالی شان نے ارشاد فرمایا سونا محبوبا آخری میں جملے عرض کرنا پیا یعنی کہ ساڈا اے میلاد پاک مناون دا مکمل باب میں عرض کرنا پیا اللہ کریم نے ارشاد فرمایا سونا محبوبا سونا میرا محبوبا اگر صحابہ کرام دے وچ اگر جڑا نہ اکھ نکلا تیری بارگاہ دے وچ آوے تے اکھ پھٹ کر دے اگر پیاسا ہوے تے انہاں کو پانی دے دے اگر جے آوے بھکھے آوے تے سونا محبوبا دا لنگر دا انتظام کر دے اگر جو کمزور ذہن والے آمن حاضر کمزور والے آمن تو حاضریاں گدڑیاں بد کے رہو کیونکہ ایسا سار میں سزل میں بہت چاہتے ہیں سونا پرا کر دیتی ہے سبحان اللہ افسوس تھی گل بڑا افسوس لگ جائے نا گل اللہ کریم نے فرمایا کہ میں تو چھپا ہوا خزانہ کہ میں بوگا ایسا خزانہ سارے بنا کر لا رہا تیرے حوالے کی دے سبحان اللہ جے کو مرضی دے تے بھاویں نڑے سنیا جے کو مرضی ہدایت دے تے بھاویں نڑے سنیا جڑے تیرے نال محبت رکھتے نے میرے نال اے سنیا جڑا تیرے نال محبت رکھ دین سنیا جڑا میرے نال محبت رکھ دین تے تیرے نال نرک سن تے سکھ وچ محبت ضرور ہے محبت رکھ ضروری سرکار دے نال پتہ بھی ہونی
یحببکم اللہ اکلے جلانا اللہ کو سرینے ودا اللہ کریم نے فرمایا مہین میں نہیں ملدا سبحان اللہ مہین میں نہیں ملدا جاؤں کہو تو تمہارے یار کا دربار نظر الے اٹھو جو اپنے گناہ معاف کرو ول مابو جان جو دل لے اپ چنسی چا میں رب معاف کر دے سبحان اللہ بڑا لبل بابے ہے بخاری شریف دے وچ حدیث پاک موجود ہے جرا نبی پاک علیہ الصلوۃ والسلام کی ولادت کا سعادت تھی اس وقت انہوں نے آکے خبر لیتی ہے کہ بھی سمجھ کے گال نہیں جھوٹی آکا سمجھ کے گال نہیں جھوٹی انہوں نے آکے آکے میں شہادت دی انگلی دے نال اس سب کے ہاتھ دی شہادت دی انگلی نال